هي مزور بيهاريو ٿي منشي. اهڙي ٺوهي کي بيهاريو ٿي. هي مزور آهي هاڻي هن کي ته ڪوئي کن ماني تي به مزوري تي ڪوئي نه بيهاريس ٽڪر تي به. بس سيٺ مزور اسان کي نه ملن اسان به هن چنڊ کي ڳولي لڌاسين پر اسان کي ڪهڙي خبر ته اهي ڪم نه ڪندا. حال آ ڪو ڪم ئي نه آهي ڪيو هن مهل تائين يار. سيٺ هاڻي منهنجو مزوري ڏي ته مان وڃان مان کي دير ٿو ٿئي سج به لهڻ وارو آ. جيڪو تنهنجو ڪم هو سڄو ڪم مان ته ڇڏايم هاڻي مان کي پئسا منهنجا ڏي. ڏيانء توڙي ڏيانء ٿو مزوري. مزوري وٺڻ آيو آ ڪم ڪرن ڪانه وري مزوري. مزوري گهڻو چيائيسين؟ 500 رپيا ڳل الا خبر ناهي پوء هاڻي جيترو ڪم ڪيو اٿئي اوترا کڻي سيٺ پئسا ڏي. جيڪو ڪم ڪيو اٿئي اوترا پئسا وٺندو نه ٻيو وري وڌيڪ ڏينداسينس ڇا اسان وٽ گهڻا پئسا آهن ڇا. سيٺ مان کي ٻئي هنڌ به ڪم ملي پيو مان کي هن چيو ته مان تڏهن آيو مانء مان کي 50 پئسا پورا ڪري ڏجانء متان کوٽائي ٻڌائي ڏين. اي ڀاء اي وٺ تون اي وٺ 300 رپيا اٿئي وڃ جان ڇڏ. 500 جهڙو ڪيو اٿئي نه. باقي اهي 200 رپيا. باقي 200 رپيا. سي صبح کان وٺي ٽارائي ٿو پيو ائين ڪم ٿيندو آهي ڇا؟ پوء ڀلا هن ۾ مان ڇا ڪيان؟ هل بابا هل اٿ هل. منشي اهي سڀ تنهنجا ڪم آهن، سيٺ کي تو برغلايو آهي، ٺيڪ آهي ٻيهر ايندين نه پڙي تي چوان مزوري تي هل. شهپر رکيو ويٺو آهي، مان توکي سڃاڻان ٿو، شيطاني سڀ تنهنجا ڪم آهن. هل بابا هل مزوري ڪرڻ آيا آهن. اڙي توهان کي ته ڪوئي. پڙي تي ايندين نه سڀ مزور توسان وڙهندي، منشي ياد ڪجانء. اڙي بابا اسان کي ڪم گهڻو آهي وڃ هاڻي هل جان ڇڏ هل. ٺيڪ آ شهپري تون اچجانء اچجانء. ٺويا ٺويا مزور بيهاري ته 300 روپيه ۾ به مهانگ آهن اسان کي. سورن ۾ ڄايس الا وو نڌڻڪي هيس اما الا او دل وارو رڙ وارو رن پئي ڪري. ابي مون کي ڌارين ۾ ڏني، مون کي ڪهڙي خبر ته مان سورن ۾ هوندي هيس. پنهنجا ڀلا هيا جيئن تيئن هيا، ڌارين کان ته ڀلا هيا. ابو. اٿو پنهنجا ڀلا اٿو. او امڙ لوڙهي ڇڏي ها وو ڌارين ۾ نه ڏي ها. هڪ پرائي ذات، پيو ٿا ڪٽن ڏينهن رات. صبح کان وٺي نه گهر ۾ ڀاڄي آ، نه ڇا، نه صرف آ، نه صابڻ ته تيار سان اچي چئي ٿو منهنجا ڪپڙا ڌو. اچڻ ڏيس هي واعدو آ، اچڻ ڏيس. آيو آ، وري مٿو کائيندو منهنجو. صبح کان وٺي نه گهر ۾ ڀاڄي. نه صرف نه سانبڻ، پوء چئي ته منهنجا لٽا تيار نه آهن. هيڏي مس اچي اڃا 2 منٽ ٽي پهتو به ناهيان، اهو تنهنجو پٽڪو شروع، ڪڏهن تون بس ڪندين ڀلا؟ مان کي ٻڌاء ته سهي، هاڻي ٿڪي آيو آ ڪم ته ائين پڇا ڪي ته ڏي حال وال، ڪم ڏکيو آ، سکيو آ. بس رڳو تنهنجو اهو روز آهي راڙو، ڀلا ڏي حال وال، مان وڃان ته ڪاڏي وڃان؟ ياري، ٻاهر وڃان عورت وڃي ڪمايان ڇا؟ وڃ هاڻي وڃ، اٿي پاڻي پيار مان کي نڀاڳي ڀيڻا مس ته. ناهي مان وٽ پاڻي ناهي. ڪوهه کان وڃي نلڪو گيڙي ٿي اچان. ڪڏهن نه هڻائي ٿي گهر ۾ نلڪو. لک لعنت تي بچائيندين ته نلڪو هڻائيندم نه مان ڪاڏهون نلڪو هڻائيندم. جڏهن کان وٺي شادي ڪئي اهي ڀنڊا ته ڏيندو آيو آهيان مان ڪيڏي ٻيو نه وري توکي ڇا ڪيان. ڏينهن رات جيڪي پئسا اچن ٿا ائين ڏر ڏي ٿو وڃي خبر ئي نٿو پئي الائي ڪاڏي ٿو ڪري ڇڏي. ان ڏينهن ٽرڪ ڀري آيو آهين. چئي پيو جهڙو ڪوٽ سهڻو تهڙي ٿس جواني. گهوٽ ڏس. هاڻي پوء مان ڇا ڪيان؟ مان کي ٿورو تون سمجهاء نه. پاڻي به نٿو پيارين. رڳو اهو روڄ ۽ راڙو. مان ته توکان ڦاٿو آهيان وڃي. خدا جو قسم آ مان توکان ته ايڏو بيزار ٿي پيو آهيان. پٽ ڀلا مان نه دڙڪي آهيان ننڍي هڪڙي. مون کي منهنجي پيء ڏنو آ باقي ڪهڙو ڪم هلي. ببلو ڪاڏي ٿي؟ ببلو پٽ ڪاٿي آ هاڻي؟ ببلو ڪمائڻ جهڙو آ. ڪمائڻ جهڙو نه آهي ته پاڻي ته ڍڪ مان کي پياري نه. خدا جي ڪا مار پئي مان کي ڪهڙو خبر. مان پنهنجي. پوء اهو آيو ني ببلو. هي ڏس هي ڪمائڻ جهڙو آ. اهو اهو نڀاڳو اهو تهڙو تون نڀاڳي تهڙو هي نڀاڳو اڃا تاڻي اهو آڱوٺو وات ۾ اٿس نٿو ڇڏي اهو. اهو ڪهڙو وڏو آ. ڪاڏي ڪي موچڙو. اڙي. اهو اڄ توکو عادت مان. اڙي منهنجي پٽ کي نه مار. نه نه. نه هڻجانس نه هڻجانس منهنجي پٽ کي. نه هڻ. ڪڍ ٻنن جي ڳوٺ ۾. وڃي ٿو اسان کي پٽيو الله ڪري مان ڪري ٻوٽي نه ايندي ڪا ٽرڪ لتاڙيندي منهنجي پٽ کي اهي هڪڙو پٽ ته ڄڻيو آ ڪارو آ به منهنجو آ نه تنهنجو ته ناهي الله تنهنجي تي. اما تون وڃ ڪپڙا کڻي اچ هلو ابي ڏي ناهي راڻو مان کي نه گهر ۾ بس. وڏا سور ڏٺم هن گهر ۾. وڃ.